لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ: شى جىنپىڭ بۈگۈن باقىۋەندە رەئىس بولدى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا سىملىق تېلېۋىزىيەسى ئېرىشكەن خەۋەردە ئاشكارىلىنىشىچە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ فلورىدا شتاتىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بىر قېتىملىق مەخپىي ئىئانە توپلاش پائالىيىتىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاساسىي قانۇنىنى ئۆزگەرتىپ، دۆلەت رەھبەرلىرىنىڭ قەرەللىك سايلىنىش چەكلىمىسىنى بىكار قىلماقچى بولغانلىقىنى ۋە شى جىنپىڭنىڭ ۋەزىيىتىدە قېلىشقا يول تۈزلىمەكچى. يەنى شى جىنپىڭنىڭ، كەچۈرۈڭلار، ۋەزىپىدە قېلىشىغا يول تۈزلىمەكچى بولغانلىقىنى تىلغا ئېلىپ، مۇنداق دېگەن: ئۇ بۈگۈن ئۆمۈرلۈك دۆلەت رەئىسى بولدى. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئۇ شۇنداق قىلالىغان بولسا، قالتىس ئىش. قالتىس ئىش. كىم بىلىدۇ، بىزمۇ كۈنلەرنىڭ بىرىدە شۇنداق قىلىشنى سىناپ باقارمىز. پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلىرى شۇ سورۇندا كۈلكە پەيدا قىلدى. ھازىرغىچە تازا ئېنىق ئەمەس، پىرېزىدېنت ترامپ چاقچاق قىلىۋاتامدۇ ياكى قانداقتۇ، تېخى ئاقساراي بۇ توغرىدا بىر نېمە دېمىدى. 2-ئاينىڭ 26-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئاقساراينىڭ باياناتچىسى سارا ساندېرس رەئىس شى جىنپىڭنىڭ قەرەللىك سايلىنىش چەكلىمىسىنى بىكار قىلغانلىقى توغرىسىدا سوئال سورالغاندا مۇنداق جاۋاب بەرگەن: مەن جۇڭگو ھۆكۈمىتى قانداق قىلغاندا ئۆزىنىڭ دۆلىتىگە پايدىلىق بولىدۇ، شۇنى ئويلىشىپ چىقارغان قارار ئىكەنلىكىگە ئىشىنىمەن. ئىنكاس. بۇ خەۋەرگە يېزىلغان ئىنكاس. بىرىنچى. دەۋر. 21-ئەسىرگە كىرىپ كەلگىلى 20 يىل بولدى. جۇڭخۇا مىللەتلىرى ئەڭ زۇلمەتلىك بىر دەۋرگە يېتىپ كەلدى. 50 يىل بۇرۇنقى ماۋزېدۇڭ ۋە 100 يىل بۇرۇنقى يۈەن شىكەينى قارشى ئالدى. ئىنكاس ئىككىنچى. دۆلەت ئۈچۈن شۇنداق قايتا سايلىنىۋاتىدۇ. دۆلەت ئۈچۈن ئۇ شۇنداق قايتا سايلىنىۋاتىدۇ. ئۇ ئۆزى ھەم نۇرغۇن خاتا چۈشىنىشكە ئۇچراۋاتىدۇ. بۇ رەئىس شى جىنپىڭغا قارىتىلغان گەپكەن ئاخىرى. بۇ سايلام ھازىر جۇڭگودىكى بۇ ئىشلار، بۇ ئۆزگىرىشلەر دۇنيانىڭ دىققىتىنى جەلپ قىلىۋاتىدۇ ئۆزىگە. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى، يېڭى خەۋەر، ۋاشىنگتون پوچتىسى گېزىتى. شى جىنپىڭ بەلكى مەجبۇرىي تەختتىن چۈشۈرۈلىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 3-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى ۋە شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە كۆچۈرۈلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ مەخسۇس يازغۇچىسى دۇنياۋى دۆلەت رەھبەرلىرىنى مەخسۇس تەتقىق قىلىدىغان بەتنىڭ يېقىنقى سانىدا مۇتەخەسسىسلەر مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىپ، دۆلەت رەئىسىنى قەرەللىك سايلاشنى بىكار قىلماقچى بولغانلىقى نەزەرىيە جەھەتتە ھازىر رەئىس بولۇپ تۇرۇۋاتقان شى جىنپىڭنى ئۆمرىنىڭ ئاخىرىغىچە رەئىس بولۇشقا يول قويغانلىقتۇر. شى جىنپىڭنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىق قىلىش خاھىشى بارلىقىنى ھېسابقا ئالغاندا، يۇقىرىقى ئەندىشىلەرنى چېكىدىن ئېشىپ كەتكەنلىك دېگىلى بولمايدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: بۇ شى جىنپىڭنىڭ ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ۋەزىپىگە ئولتۇرۇشتىن دېرەك بېرەمدۇ؟ باشقا دۆلەتلەرنىڭ ئۈلگىلىرىگە ئاساسلانغاندا، قەرەللىك ۋەزىپىگە ئولتۇرۇشنىڭ چېكىنى بىر تەرەپ قىلىش شى جىنپىڭنىڭ ئىستىقبالى توغرىسىدا ھۆكۈم قىلىشنى قىيىنلاشتۇرىدۇ. مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى: قەرەللىك ۋەزىپىگە ئولتۇرۇشنى بىكار قىلىپ، ھوقۇقنى داۋاملاشتۇرغان كۆپلىگەن رەھبەرلەر ئاغدۇرۇۋېتىش ياكى يوشۇرۇن ئۆلتۈرۈش ئاقىۋەتلىرىگە دۇچار بولغانىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ مەخسۇس تون يازغۇچىلىرى. جۇڭگودا دۆلەت رەئىسىنى قەرەللىك سايلاش 1982-يىلى ئۆزگەرتىلگەن ئاساسىي قانۇندا بەلگىلەنگەن. بۇ ماۋزېدۇڭنىڭ ھاكىمىيەت بېشىدا ئولتۇرۇشىدىن تەجرىبە ساۋاق ئالغانلىق بولۇپ ھېسابلىناتتى. ماقالىدە بېرلىن ئۇنىۋېرسىتېتىنىڭ مەخسۇس دۆلەت رەھبەرلىرىنى تەتقىق قىلغۇچى ئالىمى ئالېكساندىر باتورنىڭ تەتقىقاتىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسىتىلدى. 20-ئەسىر ۋە 21-ئەسىرنىڭ باشلىرىدا جەمئىي 60 دۆلەتنىڭ پىرېزىدېنتلىرى ۋە دۆلەت رەھبەرلىرى لاتىن ئامېرىكىسىدىن تارتىپ سوۋېتلەر مەزگىلىدىكى ياۋرو ئاسىيا رايونىدا ھەر خىل ۋاسىتىلەر ئارقىلىق قەرەللىك سايلىنىشنى بىكار قىلىپ، ۋەزىپە ئۆتەش مۇددىتىنى مۇۋەپپەقىيەتلىك داۋاملاشتۇرغان ئىدى. ئومۇمەن ئېيتقاندا، قانۇن تۈزۈش ۋاسىتىسى ئارقىلىق قەرەللىك سايلىنىشنى بىكار قىلىشنىڭ غەلىبە قىلىش دەرىجىسى 79%تىن ئېشىپ كەتكەن. ئۆمۈر بويى ھوقۇق تۇتقان رەھبەرلەر، مەسىلەن، ۋېنېسۇېلانىڭ پىرېزىدېنتى چاۋېز، تەيۋەننىڭ پىرېزىدېنتى جاڭ جيېشى، 1948-يىلى قەرەللىك سايلىنىشنى بىكار قىلىپ، ئۆمرىنىڭ ئاخىرىغىچە، يەنى 1975-يىلى ئۆلگۈچە ھوقۇق بېشىدا تۇرغان ئىدى. دېمەك، تەيۋەندە دادىسى جاڭ جيېشى ئۆلگەندىن كېيىن، 1975-يىلى شۇ كۈندىن باشلاپ دېگۈدەك، جاڭ جيېشىنىڭ ئوغلى جاڭ جىڭگو تەيۋەندە ھوقۇق تۇتتى ۋە ئاستا-ئاستا، ئاستا-ئاستا تەيۋەننى كېيىنكىلەر ھەم لى دېڭخۇي پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، بۈگۈنكى ھالەتكە كەلتۈردى.